هيء ڪائنات جيڪا تيار ٿي وئي، جنهن ۾ سمندر، درياء، زمين، درخت، مٿي آسمان، لوح و قلم، عرش سدرة المنتهيٰ، عرش معليٰ، انهن کي پيدا ڪرڻ ۾ ڪا دير نه لڳي، فاذا قضا امرا فانما له ڪن فيڪون، الله پاڪ جنهن به شيء جي پيدا ڪرڻ جو ارادو فرمائيندو آ بس ايترو حڪم ڏيندو آ ڪن، ٿي، فيڪون، اها شيء ٿي پوندي آ. الله جي آڏو ڪا دير ڪانهي ته هي قرآن به الله موڪليو آهي، هن ۾ اهو راز آ، اها سمجهاڻي آ، پر ياد رکو، ياد رکو، اها سمجهاڻي اهي توکي سمجهائيندا جن کي خدا سمجهه ڏني آ. ۽ الله جي تعريف، الله جو شان، الله جي وحدانيت هيڪڙائي جي تعريف به اهي توهان کي ٻڌائيندا، الرحمان فاسأل به خبيرا، اي بندا! تون پنهنجي رحمان مالڪ جو شان جيڪڏهن سڃاڻين ته انهيء کان پڇ جيڪي باخبر آهن. ها الله ڪاٿئون ملندو آهي؟ الله وارن کان ملندو آهي. انهن ئي الله جو سبق سيکاريو آهي. ڪهڙو سبق؟ ڪهڙو سبق؟ سبق ته خدا جي پيارن جا گهڻا آهن، پر خاص سبق، سبق وقت جو بادشاهه، جنهن جا پير قدم حق کان ٿڙي ويا ته راڄ ئي برباد ٿي ويو. پر جيڪڏهن وقت جي حاڪم جا پير صحيح آهن، حضور جي سنت تي پورو بيٺو آ ته راڄ ۾، ملڪ ۾ به محبوبن جي تعريف، محبوبن جي سنت شريعت آهي ته اهڙي طرح دل، دل جيڪا آهي انسان جي بدن جي بادشاهه آ. عضوا جيڪي هن رعيت هن. جي بادشاهه صحيح آ، دل صحيح آ ته عضوا به صحيح هن، هٿ به صحيح هن، زبان به صحيح آ، ارادو به صحيح آ. جيڪڏهن دل گمراهه ٿي وئي، دل پوئتي بيهجي وئي، دل مٿان ڪٽ چڙهي وئي، ڪارنهن چڙهي وئي، نه تنهنجا هٿ ڪم ڪندا، نه زبان ڪم ڪندي، نه اکيون ڪم ڪنديون، سبحان الله، نه تنهنجو ڪو ارادو ڪم ڪندو، پر جيڪڏهن دل جي صفائي ٿيندي ويندي ته اهي برايون ختم ٿي وينديون، دل ۾ هڪ يار جو عشق اچي ويندو. لڪل شيء ثقالة وثقالة القلوب ذڪر الله، هر شيء جي لاء ڪلئي آ، قلبن جي ڪلئي الله جو ذڪر آهي. ڪلئي تڏهن ٿانو کي لڳندي آ جڏهن ٿانو تي ڪٽ چڙهندي آ. اها ڪلئي ڪٽ کي لاهي ٿي ته اهڙي طرح الله جو اسم، الله جو اسم مبارڪ گناهن جي ڪٽ کي لاهي ٿو. قلبي ذڪر لاهي ٿو. رب جي فضل سان لکن جي تعداد ۾ هن جماعت ۾ اهي ماڻهو جن جو سڄو ڏهاڙو برائي سان واسطو هو، نيڪي ڏي ڪو توجهه ڪونه هو، رب جو ڪرم ٿيو، ذڪر جي برڪت ٿي، بدن جو بادشاهه دل سبحان الله اها پاڪ ٿي وئي، ڪٽ لهي ويو، الله جو اسم جي محبت ٿي وئي، ڪاڏي ويا ڪاري برايون، ڪاڏي ويا گناهه، ڪاڏي ويون خطايون، الله الله سڄي رات مصلو پٿاري خدا جي گهر ۾ پيا آهن ٿيا، روئيندي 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 رب کي سڏيندي سڏيندي پريان ڦٽي ٿي، تڏهن عاشق سر مٿي کڻن ٿا. هي ڇا آهي؟ رب جي ذڪر جي برڪت آ. الله الله دل جو اصلاح آهي. دل جو اصلاح ڪيو سوا دل جي اصلاح جي توهان جو ڪم نه بڻبو. هي.